کون ڳالھ پئے کریندے ہو؟ توں ٻاہر نکل نا، میں تیݙے ٻوہے تے کھلاں۔ دوستو، اے حالات ݙٹھے نے، ایسے سنگی ساتھی کوں پیسے کدی نہ ݙیو، جیڑھے کوں وت 1300 کال کرݨی پووے۔ پاکستان وہ واحد ملک ہے جس میں ادھار واپس لینے والا بندہ وضاحت اور دلیل بیان کرتا ہے کہ اسے پیسے واپس کیوں چاہیے۔ ایک بندے نے میرا 3000 روپے کا ادھار دینا ہے، اسے کال کرنے لگا ہوں، ویڈیو کو اینڈ تک دیکھیے گا۔ السلام علیکم۔ ہیلو۔ ہیلو۔ جی، کون؟ شانی ڳالھ کریندا پیاں۔ جی جی، شانی۔ 3000 روپیہ تیں پہلی تاں تیݙا وعدہ یا ݙو پئی تھیندی ہے۔ او یار، گھریلو حالات شانی ڈھلے ہن۔ گھریلو حالات تے ہر کہیں دے لالا ڈھلے ہن، تیݙا میݙا وعدہ ہئی۔ شانی، 5 تاریخ تے ڳل کوں کھڑ، میݙے ݙودھی پیسے ݙیوݨے ہن، میں تیکوں توڑ گھر آݨ ݙیساں، تیکوں کال دی ضرورت ہی نہ پوسی۔ یار ڳالھ اے، تیݙا میݙا وعدہ پہلی دا ہئی، اڄ ݙو تھی ڳئی ہے، تیں ولدی کال ہی نہیں کیتی، چا بھئی یار 5 کوں ݙیساں یا 10 کوں ݙیساں، میں تیکوں اڄ پیا آپ کال کرینا۔ شانی، میں اس ڳالھ دی معذرت کرینا، میرا موبائل چارجنگ تے ہئی۔ یار میکوں ضرورت ہن، پیسے پہنچا۔ شانی، صرف توں چار ݙیہاڑے صبر کر، میں تیݙے توڑ ٻوہے تے آݨ ݙیساں۔ میں وا 5 تاریخ والے ݙیہاڑے تک انتظار کرساں، نہ تاں میں وا تیݙے گھر آ وڑساں۔ اوکا توں بے چین تھیا، تیݙا بھلا تھیسی کہ توں 5 تاریخ تے ڳل کوں کھڑے نہ پئیں۔ میں 5 تاریخ تک چپ ہاں۔ ٹھیک ہے، میں پہنچا ݙیساں۔ السلام علیکم۔ ہیلو۔ اصغر ہیں؟ جی ہاں، اصغر۔ اصغر، گیٹ کھول نا، میں آنا پیا ہاں۔ کون پئے ڳالھ کریندے ہو؟ اگر میں ادھار ݙیوݨا ہویا نا تاں وت تیکوں پتہ ہویا۔ نمبر سیو کونی کیتا؟ او شانی ہو؟ شانی ہاں، میں آنا پیا ہاں۔ 5 تاریخ دا تیݙا میݙا وعدہ ہئی۔ او شانی، اوکا حالات ٻہوں ڈھلے سے۔ میں تیݙی منت کرینا، ہکا ݙیہاڑ توں صبر کر، ڳاں وچیندے ودے ہاں۔ تے تیکوں پیسے کس واسطے لوڑ ہن؟ یار پیسے میکوں جس واسطے لوڑ ہن، تیں ادھار ݙیوݨا ہئی، توں میکوں پیسے پہنچا۔ نہیں شانی، تیکوں اچانک اوکا ہݨ لوڑ ہن؟ یار میکوں تیݙا میݙا 1 تاریخ دا وعدہ یا 5 تھی ڳئی ہے، 5 دا تیں وعدہ کیتا ہئی، ہݨ توں پیسے پہنچا، میں تیکوں آہدا پیاں۔ شانی، صرف توں میری ہک نیکی کر نا میرے نال۔ صرف توں اٹھ ݙیہاڑاں تک صبر کر، 8 تاریخ تک۔ 8 تاریخ والے ݙیہاڑے میں تیکوں نا، اتھاؤں چکر میرا لڳݨا ہے، میں تیکوں ݙے کے ویساں۔ میں ایہا مجبوری بݨ ڳئی، ڳاں کونی وکی، اتوار والے ݙیہاڑے میلے تے کھڑی سے، تے اوکا ڳاہک لڳے کونن ساݙے۔ شانی، تیݙے واسطے میں وتاں صرف میلے پھردا تے ڳائیاں وچینا۔ کل ایہ 6 تاریخ۔ اچھا۔ 8 تاریخ والے ݙیہاڑے اگر تیݙے پیسے نہ پہنچے نا۔ اوکا شانی، میں تیݙی واتی دید کریساں، توں ساری غلطی میری ہے، میں پہنچا کے ݙیساں انشاءاللہ۔ میں 8 تاریخ والے ݙیہاڑے اگر نہ پہنچے پچھلے ٹائم، میں پہنچاساں۔ بس ٹھیک ہے، ٹھیک۔ ہاں، ٹھیک۔ ٹھیک۔ ہیلو۔ او یار، پیسے ݙیݨے ہیں کہ نہیں ݙیݨا؟ کرینا کیا؟ کون ڳالھ پئے کریندے ہو؟ توں ٻاہر نکل نا، میں تیݙے ٻوہے تے کھلاں۔ شانی ہے؟ 1 تاریخ کوں پہلوں تیں وعدہ ݙتا ہے، وت 5 کوں ݙتا ہے، وت 8 کوں ݙتا ہے، 9 پئی تھیندی ہے، تیݙے پیسے نہیں نہ پُڄدے پئے، ڈرامہ کیڑھا بݨائی ہے تیں؟ او یار، میرے تے مصیبت آ ڳئی، میں وتاں سوات ہسپتال وچ، میں جیلی ولدا، میں پہلا کم تیرا کریساں، میں ڳاں ویچ وتاں۔ ہور تھوڑی ہسپتالاں دے مر ڳئیاں میاں والی۔ ایمان دی ڳالھ ہے، واٹس ایپ تے ویڈیو کال کر تے میں اتھاں ہی وتاں۔ لالا، میں کھلاں جتنی تائیں میکوں پیسے نہیں ݙے، میں اتھوں کونا ویساں۔ تے اچھا، توں میکوں ݙسا تیکوں کس کݨ لوڑ ہن؟ یار، جس کݨ ہی لوڑ ہن، میݙے پیسے ہن، تیں میکوں ولا کے ݙیوݨے ہن، توں اس ڳالھ ماما لڳدا ہیں؟ تیکوں چاہیدے کتنے ہن تیکوں؟ جتنے میݙے گھدے ہن نا، میکوں او توں پیسے ولا جو میں ونڄاں، ول میں وت تیکوں ادھار نہ ݙتا۔ تیکوں لوڑ کیڑھی شے کݨ ہن؟ یار، جس کݨ ہی لوڑ ہن، او میݙے پیسے ہن، میں کتر کے تے ڳائیاں کوں گھتم، میݙی مرضی ہے، توں میکوں اپݨے پیسے ولا۔ شانی، میکوں توں خالی ݙساویں آ چا نا تیں کرݨا کے ہے انہاں پیساں کوں، میں وت دستی تیکوں بݨا ݙیساں۔ شانی، توں میکوں ایہ ݙساویں آ چا نا تیکوں کس کݨ چاہیدن، میں وت پتریر کوں آکھاں گھروں کہیں پاسوں چا ݙیوے۔ توں میکوں ݙسا چا نا کس کݨ تیکوں چاہیدن تے میں تیکوں بݨا۔ 1000 روپے نال کم چل ویسی؟ 1000 روپے نال قبلہ، میں کوں پنݨ آیا کھلاں، میں اپݨے پیسے گھنݨ آیا کھلاں۔ اچھا، نہ توں ایہ میکوں ہک ݙساویں آ چا نا بھئی تیکوں ایمرجنسی کس کس کݨ لوڑ ہے؟ دوستو، اے حالات ݙٹھے نے، ایسے سنگی ساتھی کوں پیسے کدی نہ ݙیو، جیڑھے کوں وت 1300 کال کرݨی پووے۔ اللہ حافظ۔